اس ویلے میں آئی گیا جی گنچور محلے وچ۔ چیک کرو جی، گنچور آلیاں نے خوبصورت خوبصورت بنگلے اور کوٹھیاں۔ تے نال ہی تساں چیک کری رہے ہوسو، اتھا ہوئی رہیا کم کاج۔ مین کہ اتھا بنی رہی ہے جی گلی، کیونکہ بنگلیاں نی خوبصورتی اسے ویلے بننی ہے جسے انہاں وچ راستے جانے ہون اور گلیاں پکیاں ہون۔ او کنکریٹ بنی تے ریڑھیاں پئی رہی ہے، دوا پاپا ریڈی کھلتا ہویا، ریڑھی نیچے لانے سا۔ اے پاپا سیمنٹ چائی نا تے وچ سٹی رہے۔ انہاں ہن ماڑے خیال کیتی ہے بریک۔ اے ہن جلے تے کتنے عرصے سے بعد اے گلی پکی ہون گئی ہے؟ یہ کم از کم کوئی 20 سال ہو گئے، بلکہ زیادہ ہے اتھا سامنے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی کا نویں ویڈیو کنی تے۔ اگر اج نا تساں موسم چیک کراں تاں موسم اج صحیح گرمی لایا، تپنی دھپ پئی رہی ہے۔ منہ باہر سیدھا کونی ہونا ہے تاں موٹر سائیکل بہنا تاں اتھا وی منہ سڑنا ہی ہے۔ تاں اس وجہ سے میں اج کنی آیا پرنا۔ اے ہے کہ بندہ سرا پر پلیٹی تے جائے نا، تے اے اچھا ہونا ہے۔ اگر سریا ہویا نا، تاں میں نا ملوں بیسٹ ہے۔ انہاں دیہاڑیاں تساں اپنے کول اے پرنا رکھو ہے، کیاں کہ تپش اور لوواں چلنا شروع ہوئی گئیاں۔ محکمہ موسمیات والے وی ایہہ آخنے کہ لوواں ہفتہ اے رہسن۔ جسا وی باہر نکلو نا، تاں اپنی سیفٹی کری تے باہر نکلو۔ سو اساں اپنی سیفٹی کیتی ہے، تساں وی اپنی سیفٹی کرو ہے، اپنے آپ کی بچاؤ ہے۔ اساں اپنے آپ کی دھپے سوں بچاسو ہے، او بہتر ہے۔ باقی اس ویلے اپنے گرائیں نی بنی پر موجود ہاں، ٹٹیاں بولی رہیاں۔ اے صبح نا ناشتہ کری رہیاں، تے باقی ماشاءاللہ تساں چیک کرو، ساڑا گراں، ساڑا پیارا گراں، ہیری بالا اور اس نیاں رونقاں ماشاءاللہ لگیاں ہویاں جی۔ عوام جائی رہی ہے اپنے کماں کاجاں پر۔ ظاہر ہے صبح نا ٹائم ہے تاں عوام اپنے کماں کاجاں پر جاسی ہے، کوئی دکان کھولسی ہے، کوئی بیلچہ چاسی ہے، کوئی کہی چاسی ہے، کوئی کرنڈی چاسی ہے، کوئی سیمنٹاں نا تروڑا چاسی ہے، کوئی بینکاں وچ بیسی ہے، کوئی دفتراں وچ بیسی ہے۔ ہر کوئی اپنا اپنا کم کرسی ہے۔ تاں باقی ساڑا موٹر سائیکل وی آئی گیا باہر۔ تاں اساں وی نکلنے آں ہن اپنے کمیں کاجے پر۔ موٹر سائیکل پر اساں بیٹھے آں تے آئی گئے آں جی اپنے شہر خادم آباد۔ اکثریت دکاناں بند دیاں، ادھیاں کھلیاں واں۔ تاں عوام آئی رہی ہے شاپاں تے دکاناں پر تے اپنے کماں پر۔ ظاہر ہے صبح نا ٹائم ہے تے صبح نا ٹائم عوام کنسی ہے سٹارٹنگ بسم اللہ پڑھی تے۔ اس جا چھوڑا اتھا رونقاں تھوڑیاں ول لگیاں ہوئیاں، تے باقی بازار آلموسٹ ہی بند ہے، کلوز ہے۔ بکریاں پے گیاں روڈے وچ۔ اے ساڑا موٹر سائیکل کھلواسن ہے، کیونکہ بریک مارنی لازمی ہوئی گئی ہے ساڑے واسطے۔ بریکاں سے بغیر ساڑا گزارا کوئی۔ بنا بازار، تے بنے بازار وچ صورت حال سیم ٹو سیم سٹارٹنگ لے بازار ہے جی ہے۔ خادم آباد سوں اساں نکلی تے آئی گئے ہاں انکرہ روڈا پر۔ اس تو اگے اگر شروع ہوئی جانا گنچور۔ ماشاءاللہ، تساں چیک کرو جی، گنچور آلیاں نے بنگلے، ایک سوں ایک خوبصورت بنگلہ اتھا موجود ہے۔ اجے سٹل نویں بنگلے بنی وی رہے۔ انہاں نے سین جڑے ہے نا، او اپنے ہی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نظر نہ لگا جی۔ بہت ہی خوبصورت بنگلے جی، بہت ہی خوبصورت بنگلے۔ جتنے خوبصورت بنگلے، اتنے ہی خوبصورت اتھا اللہ نے گھر وی ہے۔ ماشاءاللہ جی۔ تساں چیک کرو جی، گنچور نا ویو۔ اکثریت اتھا اساں کی بنگلے ہی نظر آئی رہے، سادے گھر اساں کی گھٹ ہی نظر آئی رہے۔ جڑے بنتے وی ہے نا، دیسی تے ولیتی ماحول اتھا مکس ہے۔ تے گاں جلی ہے گھر پانی پینے واسطے۔ اے پار ہے گنچور گراں۔ کمال نے گھر ہے جی، کمال نے خوبصورت گھر۔ اس ویلے میں آئی گیا جی گنچور محلے وچ۔ چیک کرو جی، گنچور آلیاں نے خوبصورت خوبصورت بنگلے اور کوٹھیاں۔ تے نال ہی تساں چیک کری رہے ہوسو، اتھا ہوئی رہیا کم کاج۔ مین کہ اتھا بنی رہی ہے جی گلی۔ اگر اتنے خوبصورت کوٹھے چواڑے ہون اور گلی نہ ہوئے، راستہ نہ ہوئے، تے پھر انہاں بنگلیاں نی کوئی خوبصورتی وی نہیں ہے۔ کیونکہ بنگلیاں نی خوبصورتی اسے ویلے بننی ہے جسے انہاں وچ راستے جانے ہون اور گلیاں پکیاں ہون، تے پھر رونقاں بننیاں ہی آں۔ باقی اگر تساں کی چیک کراں، نیچے اتھا تک اچھنا ہے جی ڈیم، تے پار ہے اے انکر بند، نال ہی پار لگی ہوئی ہے کریش۔ تے اسے کریشا نی بجری آئی رہی ہے اتھے، تے اور بنی رہی ہے روڈ۔ ماشاءاللہ پاپے لگے ہوئے کم کاج کری رہے، صبح نا ٹائم ہے۔ پاپیاں نی کوشش یہ ہے کہ صبح نے ٹائم جتنا کم مکایا جائی سکے نا جی، او مکائی کنی ہے۔ کیونکہ دیہاڑی پھر کم نہیں ہونا ہے، اس ویلے گرمی ہوئی جانی ہے۔ تے نال تساں چیک کرو، انہاں بجری کی بتر لایا، پانی لایا ہوا، پار سیمنٹ پیا ہوا، پار لگی ہوئی ہے مشین، نال ہی ریت۔ اپنے دوڑو دوڑ لگے ہوئے، انہاں نی کوشش ہے کہ اے جا سیمنٹ ہے نا، 12 سو پہلو مکائی ہوئی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ صحت ٹھیک ہے؟ او کنکریٹ بنی تے ریڑھیاں پئی رہی ہے، دوا پاپا ریڈی کھلتا ہویا، ریڑھی نیچے لانے سا۔ اے پاپا سیمنٹ چائی نا تے وچ سٹی رہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کم کاج ہو رہا ہے؟ گرمی تو نہیں ہے؟ ہاں، برف پڑ رہا ہے، برف پڑ رہا ہے۔ ہاں، برف پڑ رہی ہے، صحیح چل رہی ہے۔ ہاں، یہ موسم ہونا چاہیے اور ہونا چاہیے۔ اور دوستا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کم کاج ہوئی رہیا؟ ہاں، بالکل صحیح۔ اج مکائی ہوسو گلی؟ اج مکی جاسی۔ پھر کتھا جاسو ہے؟ فی الحال ڈیرے تے۔ فی الحال ڈیرے تے۔ کل کتھا جاسو ہے؟ کل اتھے ہی ساں۔ اتھے ہی ہوسو ہے؟ ہاں، پچھے۔ صحیح ہو گیا جی، گڈ ہوئی گیا۔ پاپا آخنے دو ترے دیہاڑے اساں اتھے ہی آں، اتھے ہی اساں کم کاج کرنا۔ کم کاج نی نگرانی کری رہے، کم صحیح ہوئی رہیا یا نہیں ہوئی رہیا۔ نال ہی ساڑا پاپا بھی بیٹھا ہوا، اے بھی نگرانی فل فل کری رہیا۔ فل نگرانی۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ گلی پکی ہوئی رہی نا؟ پکی۔ ہن موٹر سائیکل گھننا ہے اک، تے نسو نس جانا ہے، بریکاں وی نہیں مارنیاں یہاں۔ تے جے اگر کوئی اگے بندہ آئی جانا تے اسی یہ آخنا ہے، روڈ چنگی بنتی سی تے بریک اتھا لگی نہیں ہے، ٹائر سلپ ہونے، اتھا کوئی جمپ شمپ بنواؤ ہے تاکہ بریکاں لگن ہے۔ السلام علیکم۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ گلیاں شلیاں پکیاں کروائی رہے ہو؟ ساڑی کوئی پکی ہوئی ہے؟ ساڑیاں آلریڈی پکیاں ہوئیاں۔ ماشاءاللہ جی، گنچور محلے نیاں گلیاں پکیاں ہوئی رہیاں تو عوام بڑی خوش ہے۔ اے پاپا زیادہ خوش ہے۔ تے ٹھیکیدار ہوراں نے موٹر سائیکل سوٹ سو ہے، تے موٹر سائیکل وی سب بہی نہیں پچھیاں بغیر۔ ٹھیکیدار جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اور گرمی تے نہیں نا؟ پکی گل ہے؟ جرسی منگواں؟ کون ضرورت جرسی؟ گرمی بہت زیادہ ہے جی، بہت زیادہ گرمی ہے۔ عوام پانیاں پر اچھی تے ڈھینی ہے اور کدھر جانی بھی نہیں ہے۔ استاد جی، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کم ہوئی رہیا؟ کتنے بجے صبح شروع ہوئے سو؟ صبح 6 بجے ہم وہیں پر آئے۔ 6 بجے؟ اوئے ہوئے ہوئے، 6 بجے تو عوام ستی بھی ہونی۔ ہاں؟ 6 بجے تو عوام ستی بھی ہونی۔ ہاں۔ کھٹاں پر ہونی ہے۔ نہیں، ہم لوگ صبح صبح اٹھے۔ اے ہن پاپا پانی پی رہے جی، اپنی گرمی بھگائی رہے، تو پاپیاں پاروں آواز ماریا، بہنا نہیں ہے۔ کماں ہی لگو ہے، بہنا بالکل نہیں ہے۔ چھکو چھک جانا ہے گلی وچ، تو چھکو چھک اچھنا ہے۔ جتنا کماں ہی چھکسو نا، تو اتنا کم جلدی مکسی ہے۔ تو ٹیماں پر گھر سو جاسو ہے، ڈیرے تے جاسو ہے، ریسٹ کرسو ہے، نہاسو ہے، کھاسو ہے، پیسو ہے۔ اتھا بیٹھے رہے ہو تو دیہاڑی پھر اتھا ہی ہو۔ دیہاڑی سا پانی پینا یار۔ پانی والا گلاس بھائی تے اتھے ہی چھوڑی گیا، انہیں پانی نصیب کونی ہویا۔ چلو اساں ہی پینے آں تو اپنی گرمی بھگانے آں۔ یعنی کہ رس لبھی ہے تو اے رسا پر گزارا کری رہیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہائے ہائے ہائے۔ ٹھنڈک پئی گیا جی اندر۔ اتنا ٹھنڈا پانی آنا۔ ویسے بھی اساں کی ضرورت سی پانی لبھا ہے۔ پاپا پورا سجیا ہوا جی پسینے نال۔ اوئے ہوئے، اتنی زیادہ گرمی ہے۔ او دیکھو نا۔ پاپے ہوراں نے کپڑے اپروں گھنی نا پیراں تک سجے ہوئے۔ اتنی زیادہ گرمی ہے، اتنا زیادہ پسینہ نکلی گیا۔ اے اساں کم کاج کون کری رہے، کھلتیاں کھلتیاں پسینہ پھر بھی نکلی گیا۔ تو باقی جے پاپے اتھا لگے ہوئے کم کاج کری رہے، انہاں اساں سوچو ہے کہ او کسا کم کاج اتھا کری رہے ہوسن اس گرمی وچ۔ تو باقی جلنے آں اس گلی وچ، کیونکہ گلی جڑی بنی رہی نا جی، او ایہا بنی رہی ہے۔ تساں چیک کرو جی، گرائیں نی گلی، گرائیں نا ماحول کیسا ہونا ہے۔ فل دیسی ماحول ہے، تے گرائیں نیاں گلیاں ہی ہیں۔ گلی جڑی بنی رہی نا، ادھروں اپر والی سائیڈ والی بنی رہی ہے۔ اساں نشانات تکنے اس بجری نے اتھا جڑے پے وے۔ تے پاپے لگے جی کم کاج کری رہے۔ ہن ماڑے خیال کیتی ہے بریک۔ اے ہن جلے اگے۔ آ جاؤ جی، آ جاؤ۔ بغیر گھبرائیاں۔ بند ہو گیا۔ اے اتھا ہن بریک کرسن جی، ریسٹ کرسن۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ گلیاں پکیاں ہوئی رہیاں؟ ہاں جی، گلیاں پکیاں۔ کتھوں شروع ہوئی ہے گلی؟ او، مظہر، کیا نام ہے، بجلی نا، کیا نام سی آخنے؟ مظہر ہور؟ ہاں۔ انہاں نے گھرا کول؟ شروع کری۔ تے ادھر تک۔ ادھر بابر نے گھرا کول۔ ادھر ہوئی نہیں گیا؟ او ہوئی گیا کل۔ اچھا۔ آج اتھوں مظہر نے گھرا کول شروع کیتا ہے، اتھا تک۔ چلو، کافی عرصے اساں انتظار کرنے سے گلیاں پکیاں ہون۔ ظاہر ہے بارشاں نے دیہاڑیاں تے ویسے جڑا ہے نا، کافی مشکلات نا سامنا کرنا پینا۔ ہن ہے کہ چلو گلیاں پکیاں ہوئی رہیاں تے کہ ٹھیک ہوئی جاسی ہے۔ نال اے نیچے کیا رکھیا نے؟ اے مین ہول۔ نیچے پیپ ہے؟ پیپ پے نیچے۔ اے چلو ٹھیک ہوئی گیا۔ پانی گھرا نا انڈر گراؤنڈ ہوئی گیا سارا۔ اگے گلیاں جانا سی، ذرا کپڑے خراب ہونے سن، چھنٹے پینے سن، ہن ہے کہ او نیچے ہوئی جاسی ہے تے باقی نماز پڑھنے کا جیڑا سی، کپڑے خراب ہونے سن، بارشاں وچ پانی گندا ہونا سی۔ اے گلی نا کم اتھا ہوئی رہیا۔ السلام علیکم۔ کیا حال ہے رمضان، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ گلی پکی کرائی رہے ہو؟ ایسا ایسا کم جاری ہے جی۔ گلی اے اتھوں بنی رہی ہے، او اپروں شروع ہوئی ہے، نیچے تک آئی ہے۔ ہن پاپیاں ریسٹ کیتا ہے، او ہن نیچے گئے، چاہ شاہ پیسن ہے، تے پھر اس تو بعد کم شروع ہوسی ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ روڈ بنی رہی ہے، کوئی مٹھائی نہیں ہے، کوئی کچھ بھی نہیں۔ ہاں۔ ایک کل مٹھائی دتی، کل دتی۔ اور کل والیاں واسطے اسی ہے نا۔ او لیٹ گئے سا۔ او تو ادھر پرے بنی رہی سی، اج ادھر بنی رہی ہے نا۔ ہاں۔ تے ساری مٹھائی بننی سی نا اج۔ بس اتھے سر ہی رہی سی بس۔ اے ساڑے گھر کیا بننی، ساڑی مٹھائی بک بننی سی۔ ہن تساں میں نا رڑنا جانا، جیسا بارش ہوسی نا، تس بارشاں وچ بلدیاں مارنیاں یا رڑنا جانا ہے، کھلنا نہیں ہے۔ ٹھیک ہے نا؟ چلو اے جی، اساں پتہ ہی ہے، گلیاں کچیاں ہون تو مشکلات نا کافی سامنا کرنا پینا ہے۔ بڑا انتظار کرنے باوجود اساں جڑا بڑا ہی مشکلاں نال اساں کی کم ملیا۔ بڑا انتظار کیتا اساں کہ بڑا بارشاں بڑی تنگی ہونی سی۔ تے کون بنوائی رہیا؟ اے اپنے، کیا نام جی؟ اساں نے ساؤتھ چیئرمین نی طرفوں۔ لوکل گورنمنٹ۔ لوکل گورنمنٹ بنائی رہی۔ تے ادھر ساڑے ممبر ہیں عادل، انہاں نی طرفوں اساں کی ظاہر ہے گرائیں نے تھانے ممبر ہے نا، تو انہاں نے انڈر یہ بنی رہی ہے۔ ہاں جی، السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جناب جی، شکریہ۔ ساڑے ممبر صاحب نی، باقی بندیاں نی۔ ساڑی گلی بڑے عرصے تو رہی سی۔ اللہ نے حکم نال اج ماشاءاللہ پکی کرو بچے ساری۔ ہاں، اوپری سائیڈ ساری پکی ہوئی گئی ہے، بس ہن تھوڑی جی رہ گئی ہے۔ تے کتنے عرصے سے بعد یہ گلی پکی ہون گئی ہے؟ یہ کم از کم کوئی 20 سال ہوئی گئے، بلکہ زیادہ ہے اتھا سانوں بسے ہوئے۔ تے کہڑی مشکلات نا سامنا کرنا پینا سی اس ویلے، ایسا گلی کچی سی ہے تے؟ یہ اسی جناب عالی کہ پیپ کوئی سے، پیپ پئی گئے، وہ بھی الحمدللہ۔ پانی ہن سدھا ہویا سی، گلی جڑا ماحول صاف ستھرا ہوئی گیا۔ اوپر چاچے یعقوب نا گھر ہے، ادھر ریکسر نا ہے، ادھر حاجی یونس ہے، اوپر شفقت ہے، مظہر ہے۔ یہ بہوں عرصے نی گلی جڑی ہے۔ بارشاں نے دناں زیادہ مشکلات نا سامنا کرنا پینا ہوسی ہے۔ مشکلات تو ساریاں انشاءاللہ اللہ نے، اللہ کرنے ہیں۔ تے کتنے گھر ٹچ ہونے اس گلی نال؟ جی؟ اس گلی جڑی پکی ہوئی رہی ہے، اس نال کتنے گھر ٹچ ہوئی رہے، کتنے گھر مستفید ہوسن اس تو؟ گھر تے کوئی نہ، دو تے دو چار تے پنج تے چھ تے ست تے اٹھ تے نو تے 10 تے 11 گھر۔ 11 گھر مستفید ہوئی رہے۔ 11 گھراں واسطے اے۔ چلو، اے کہ ہن گھراں ایک پانی انڈر گراؤنڈ ہوئی گیا، اس تو بعد بارشاں ہوسن کہ پانی ہن کھلن نہیں گیا، پکی روڈ ہوسی ہے تے۔ کساں تعاون ہے اس نے وچ؟ پہلے نمبر میں تے آنا چیئرمین سرور صاحب نی مہربانی ہے، اس تو بعد جناب جی ساڑے ممبر ہے عادل صاحب، شکریہ، انہاں نے بھی بنی گئی، اوپر ہے بابر علی بنی گئی، یہ سارے نے تعاون نال ہی مسئلہ بنیا۔ تے اتھا کتنیاں گلیاں کی پکیاں ہوئی رہیاں؟ ایک گلی ہے ساڑی ہوئی ہے تو مطلب ڈھکڑو گلی ہے، مطلب عام چلنا حاجی رشید نے جناب جی، یہ حاجی رشید نی گلی ہے۔ یہ اگر جناب جی سنسن MLA صاحب بھی تو انہاں نے تھینک یو کہ انہاں نی محنت لگی ہے ساڑے نال۔ ادھر بابر نی ہوئی ہے، ادھر پچھے رزاق نا گھر ہے۔ اچھا، ترے چار گلیاں پکیاں ہوسن۔ یہ ترے گلیاں لگیاں۔ تے گلیاں ہن ساریاں پکیاں ہوئی گیاں یا کوئی رہنی ہے؟ فی الحال تو ٹھیک، اوکے۔ ساریاں ہوئی گئیاں۔ تقریباً ساریاں۔ چلو جی، اکی دکی جڑی رہ گیا، او وی جے سال آ ہے ڈیڑھ، اسی چ انشاءاللہ کمپلیٹ ہوئی جاسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ تے اس جنے مٹھائی نہیں کھوالی ہے۔ اے جنے نا کم سی مٹھائی کھوانا، اے جنا ساڑے کول نکا جا بچہ آیا سی۔ آج ماشاءاللہ تکی کرو۔ جوان ہویا وا۔ جوان جنا بنی گیا۔ اس نوں اساں مٹھائی کھائی تے جانا، اس طرح نہیں جانا۔ اسی مبارک بھی دتی ہے، گلی پکی ہوئی رہی ہے۔ او میٹھا پانی پلا۔ میٹھا پانی۔ میٹھا پانی ٹھیک ہے۔ میٹھا پانی۔ چلو، اے صحیح ہے جی۔ ویسے بھی ضرورت ہے، گرمی ہے۔ صحیح گل ہے کہ چھوڑ مٹھائی کی، گرمی ہے اس لیے۔ گرمی جی اس میٹھے پانی نا بندوبست کیتا۔ گرمی مٹھائی کھادی، شیرہ ویسے ہی نکلی جاسی ہے، ختم ہوئی جاسی ہے۔ نکلی جاسی۔ تے اتھے آ کے شربت پینے آں، نال انرجی بھی ایسی ہے، طاقت بھی ایسی ہے، تے پیاس بھی بجھسی ہے۔ اے بندے تھکی جانے مٹھان۔ اے ریڑھی بھری بھری تے اتھے، ریڑھی بھری بھری تے ساری، روڈ بھری گئی نویں، روڈ صحیح بھری ہے، نویں روڈ بھری گئی ہے، کری ٹھیک ہے۔ الحمدللہ۔ شربت آئی گیا ہے۔ جزاک اللہ جی، شکریہ۔ پہلے تساں نے خاطر چلانا۔ اے اس جنے نا سارا کمال ہے، اس اساں شربت پلانے ہیں ٹھنڈی۔ اوکے۔ اے سارا سپیشل بندہ جانا۔ نگرانی اے کری رہیا۔ ہاں۔ کم کاج ہوئی رہیا، ہن عوام دتی ہے بریک۔ شربت پانی او پی رہے، اس تو بعد پھر کم دوبارہ شروع ہوسی ہے۔ ٹینکر بھی آئی گیا پانی آنا۔ ہلے پانی ختم ہویا سی تے اس طرح انہاں گھندی سی بریک تاکہ پانی اچھے۔ دوبارہ کم شروع کرایا۔ عوام علاقہ بہت ہی خوش ہے جی۔ پاپے ہوراں نی ساری دکان ہی ہے اتھا، انہاں پچھلے دیہاڑی عمرہ بھی کیتا سی۔ ماڑے خیال اس بعد ملاقات ایک ہوئی ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ہے۔ اور بابو بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ مبارکاں ہون۔ جی خیر مبارک جناب، ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ عمرے نی مبارک ہوئے، اس تو بعد روڈ نی مبارک ہوئے۔ ماشاءاللہ جی، بس اے ترقیاتی کم جو ہے نا، شکر الحمدللہ پایا عادل ہوراں نا۔ تے انہاں نے تعاون نال جیہڑا نا ساڑا اے اک دیرینہ منصوبہ رہنا سی، تے اے شکر الحمدللہ اج مکمل ہونا۔ او وی مکمل ہوئی گیا۔ جی ہاں۔ تے باقی اساں نی شاپ ہے؟ جی ہاں، ماشاءاللہ۔ کم کاج کیسا جائی رہیا؟ جی شکر الحمدللہ بہتر ہے۔ ظاہر ہے گرائیں وچ ہے تے جی ہاں۔ بازاراں سے زیادہ ہی جانا سی۔ ٹھیک ہے بس۔ جزاک اللہ جی، شکریہ۔ جی ہاں۔ ٹھیک ہے، بازاراں نالوں ٹھیک ہے، بس سائیڈ پر بندہ رہنا نا۔ ظاہر ہے گراں کافی بڑا ہے نا، تے اتھوں جیہڑی عوام خادم آباد جانی سی، چلو اتھوں ہی کری کننی ہے ہن۔ السلام علیکم بابر بھائی، اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اے دیہاڑی چھٹی کری رہے ہو؟ چھٹی بس، چھٹی چھٹی ہے، روڈ جو بننا پیا۔ تے باقی تکی آ ویڈیو کل، میں اتھے ہی آیا ہاں، ویڈیو تکی تے ویسے کیا پتہ لگنا ہے۔ کل آئے سن وسیم ہور وی، چاچا جاوید وی سن، انہاں وی، تساں رہی گئے سن۔ اج پتہ لگا تا ہے، میں صبح صبح کری چھاں کہ گرمی کافی زیادہ ہونی ہے، اتھا موسم کافی بہتر ہے ہوا نی وجہ سوں، نہیں تے کل تاں نکلن نہیں سی ہونا۔ نمی ہے ہوا وچ۔ تے باقی روڈ وی مبارک ہویا۔ خیر مبارک۔ تے انشاءاللہ تساں نی دکان پر چکر لاساں۔ اک واری میں گیا، پاپے کوئی بائی ہوسی اساں کی، کوئی آیا سی۔ بالکل، او ناں کول پتہ سی، نہ پتہ ہے، بانے رہنے نا۔ تے گیا ساں، تساں محلے نماز پڑھنے سے گئے سو، تے ملاقات نہیں ہوئی ہے۔ انشاءاللہ نیکسٹ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ نوٹ کیتا ہوسی کہ گنچور نی عوام بہت ہی زیادہ خوش ہے جی، بہت ہی زیادہ خوش ہے۔ ظاہر ہے عرصے سوں بعد روڈ بنا، گلی بننا ہے، ترسی ترسی بننا ہے، تے عوام پھر ظاہر ہے خوش تے ہوسی ہے۔ تے باقی ماشاءاللہ تساں چیک کرو جی، گنچور گراں بہت ہی خوبصورت خوبصورت بنگلے ہے جی۔ اتنے خوبصورت بنگلے ہون اور روڈ نہ ہوئے تے پھر اے وی زیادتی ہے۔ بنگلے نی خوبصورتی اس ویلے بننی ہے جس ویلے انہاں وچ کوئی راہ جانا ہوئے۔ اے دیکھو، ہائے ہائے ہائے۔ اس طرح گائیاں وی دوڑنیاں جانیاں آئیاں۔ انہاں نیاں بریکاں کون لگنیاں پیاں۔ باقی اج اساں ویڈیو تکی، اج اساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج ویڈیو وچ کسے قسم نی غلطی کیتی ہوئی ہے تاں معاف کرے، تے بہت جلد اساں نی نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔